مساك الله بالخير يا مساعد. مساك الله بالنور، يا هلا فيك. امسي عليك وعلى السادة المشاهدين. وحقيقة انا سعيد جدا وممتن انه اشارك عبر برنامجكم، عبر قناة الMBC، الشعب الاماراتي الغالي بمناسبة ذكرى اليوم الوطني لدولة الامارات العربية المتحدة. اهنيهم، رئيس الدولة الشيخ خليفة بن زايد وجميع شيوخهم الكرام والشعب الاماراتي، واتمنى يعني ان استطيع ان تعبر قصيدتي عن بعض ملامح الغلا والمشاعر الصادقة لشعب الامارات. عطنا اللي عندك. انا كاتب قصيدة طال عمرك. يقول: انساق عطر وهل الصبح وفاح عود، يا دار زايد يا الشموس الشارقة، سبع الجواهر زينت بحل العقود، تزهى على صدر الخليج وعاتقه، يا دار حنا كل ما زدتي نزود، الدرب واحد والنوايا صادقة، من ما يحبك يجمل الحان الخلود، ومن لا يفاخر بالجواد السابقة، رايتك خفاقة ونجمك في صعود، وانتي بهالدنيا علامة فارقه، ارقي سنود ارقي سنود ارقي سنود، هذا المكان اللي لك الله خالقه، فتانه انتي في تجاوزك الحدود، صوب المعالي والطموح الشاهق، تبارك المولى عمت عين الحسود، كل يبي ظلك وشمسك حارقه، وكل يبي يعرف شعورك يا عنود، وانت على متن السحايب رايقة، اسعد شعوب الارض شعبك بالوجود، حي النشامه والشيوخ الواثقه، اسعد شعوب الارض شعبك بالوجود، حي النشامه والشيوخ الواثقه، كانوا على الهقوه عريبين الجدود، خلوك لا وجله ولا متضايقة، علوا مقامك وفرشوا دربك ورود، وارضوا غرورك بالفعول الخارقة، المجد يبنى بالسواعد والزنود، وما تعتلي غير الجباه العارقة، والرزق زايد ما يكفيك ويزود، يا عل زايد للجنان الوارقة. كل عام والامارات من عز الى عز ان شاء الله. شكرا لكم. صح لسانك استاذ مساعد، وشكرا لك على هذه المداخلة اللي اكيد يعني لامست قلوبنا واكيد لامست قلوب الشعب الاماراتي. شكرا لك. اتمنى ذلك. شكرا.